بی بی آہدی ہے، بابے ݙو ویندی پئی آں، میکوں بابا گلہ نہ ݙیوے۔ وت بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، گھن ونڄ۔ او آخری عزادار تک سجاد دا منہ اڳاں ہے، سکینہ دا منہ پچھے ہے۔ پہلے تاں اصغر دی ماء حوصلے چ ٻیٹھی رہی۔ ستواں قدم سجاد چائے، اصغر دی ماء تلیاں ٹیکیاں۔ کربلا دو منہ کر کے آہدی، اکبر دا بابا، میݙے سیداں نال رشتے مک ڳئے۔ بی بی آہدی ہے، اصغر تیکوں ݙے آئی ہاں۔ او معصوم ای، کلھا چھوڑ کے ویندی پئی ہیں۔ میں لازم نہیں، اگر تساں رخ بدلاوݨ دا آہدے ہو، میں رخ بدلینداں چا۔ کوئی نہیں سݨدا وکھری قید۔ ہے حسین دی دھی دا ݙکھ، جیندے توں انکار کوئی نہیں کر سڳدا۔ چلو میں ہک ویݨ کرینداں، مجلس تاں پڑھی کھڑاں، ہک ویݨ چا کرینداں۔ اگر سر آلی روایت سݨدے نا، جݙاں سر ملے نا، پیو آکھے، ڄل تیکوں گھنݨ آیا کھڑاں۔ دھی تے پیو دا مکالمہ پڑھاں چا۔ حسین آہدے، آ، تیکوں گھنݨ آیا کھڑاں۔ حسین دی دھی دیاں اکھیں وس پئیاں، کٹیاں ہویاں رڳاں تے منہ چا رکھیس۔ تیݙے شہر اچ نئیں آ سڳدی۔ سر تے ہتھ رکھیں۔ میں معافی منگدی ہاں بابا، چا دھی کوں کر دعا چھوڑیں۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا۔ بابا چا دھی کوں کر دعا چھوڑیں۔ حسین آہدے، کربلا ڄل، میں تیکوں اپݨے سینے تے سماواں۔ اگر ہاں ہلی تاں ہائے کریں۔ اوئیں ڈھیر ویݨ ہن، اگر سمجھ ونڄے ہک ہی کافی۔ آہدی ہے، بابا، میں او تک سمدی ہم جے تک تیݙا سینہ صرف میݙا ہا۔ حسین آہدے، ہݨ کیوں نہ سمدی؟ میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں ایں واسطے تیں نہیں چھوڑی میݙی جھا۔ ہک آخری ویݨ۔ کوشش کرائے جݙاں آوݨ والے سال، میں ہک سال برآمدگی کریساں، ہک سال پہلے پڑھساں۔ آوݨ والے سال برآمدگی دے ویلے علم ضرور گھن آوائے، کیونکہ جیندا اڄ جنازہ ہے، اوندا علماں والے نال ڈھیر رشتہ ہے۔ اے ہݨ وی علم دا پنجہ میݙے سامݨے لکھا ہوئے، سکائے سکینہ۔ او آخری عزادار تک حسین آہدے، کربلا ڄل، اگر میݙے سینے تے اصغر ہے، میں تیکوں تیݙے چاچے دے سینے تے سمیساں۔ آہدی ہے، بابا، کربلا ونڄیں، میݙے چاچے کوں میݙا سلام ݙیویں، میݙے چاچے کوں آکھیں، زخمی کناں آلی دھی پئی آہدی ہاوی، کیڑھی ڳالھ؟ توں خیمے ول کے نہیں آیا، میں شام اچ ول کے نہ آساں۔ میݙے توں میݙے چاچے کوں جو آندی ہے حیا۔ ماتم معصومہ، ماتم حسین۔ حکم ہے۔ نیاز، نیاز۔ سارے مومنین نیاز کر کے ونڄے بھئی، سارے مومنین نیاز کر کے ونڄے۔ نیاز واسطے تے۔